لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيە مۇناسىۋەتلىرىدە چوڭ چاتاق چىقىدۇ. تېخىمۇ ئۇرۇشخۇمار بىرسى فرانسىيەدە ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر ۋەنبى تور بېتىنىڭ فىلىم قانىلىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەتلىرىدە چوڭ چاتاق چىقىشى مۇمكىن. يېقىندا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن چوڭ چاتاق تېرىدى. ئېنىقكى، ئۇنىڭ كەينىدە قوللايدىغان كىشى بار ئىدى. ئاۋاز بېسىلىپ، بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن يەنە ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكىنى قارىلايدىغان بىر ئىش يەنە بىر قېتىم يۈز بەردى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى سۈي تيەنكەي ئالدىراپ تېنەپ ئوت ئۆچۈرۈشكە باشلىدى. ئەپسۇسكى، تېخىمۇ تەنتەك بىر تەلۋە ئوتتۇرىغا چىقىپ، تىغ ئۇچىنى بىۋاسىتە ئامېرىكىنىڭ پىرېزىدېنتىغا قاراتتى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تاجىسىغا پىرېزىدېنتنىڭ ئىسمىنى يازدى. پىرېزىدېنت ترامپ يۇقۇملۇق ۋىرۇسى دەپ يازدى. بۇ تەلۋە ئۇرۇشخۇمار كىشى جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ شايى ئىدى. فرانسىيەدە يېتىپ كەلگەن خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. يېقىندىن بېرى جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت ھۆكۈمەتلىرى يەر شارى جامائەت ساغلاملىق كىرىزىسىنىڭ مەنبىيى مەسىلىسى تالاش-تارتىش قىلىۋاتقان بىر پەيتتە، جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى تىۋىتتېردا جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ سوئال-سوراقلىرىنى تارقىتىپ، ئامېرىكا يۇقۇملۇق ۋىرۇس ئەھۋال توغرىسىدا ئۈچ سوئالغا جاۋاب بېرىش كېرەك دەيدىغان ماۋزۇلۇق ماقالىسىنى ئېلان قىلىپ، بۇ ئىدېئولوگىيەلىك ئۇرۇش قاينىمىغا كىرىپ كەلدى. جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى شۇ كۈنى تىۋىتتېردا جۇڭگو مەتبۇئاتى، يەر شارى تېلېۋىزىيە تورى، فرانسۇز تىلى تور بېتىدە ئوبزور، ئامېرىكا 2019-يىل تاجسىمان ۋىرۇس ئەھۋالى توغرىسىدا ئۈچ مەسىلىگە جاۋاب بېرىش كېرەك ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلدى. جۇڭگو تەرەپ ئەلچىخانىسى ماقالىدىن نەقىل ئېلىپ كۆرسەتكەن ئامېرىكىغا چېتىشلىق مەزمۇنىدا مۇنداق كۆرسىتىلدى. بىرىنچى مەسىلە، ئۆتكەن يىل 9-ئايدا يۈز بەرگەن 20 مىڭدىن ئارتۇق ئادەم ۋاپات بولغان يۇقۇملۇق زۇكام. 2019-يىلى يۇقۇملۇق ۋىرۇس بىلەن يۇقۇملانغان قانچىلىك مىسالنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ ئامېرىكا يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنى يۇقۇملۇق زۇكامغا بىردەك ئارىلاشتۇرغانمۇ، ئەمەسمۇ؟ جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى ماقالىسىدە يەنە مۇنداق يازدى. ئىككىنچى مەسىلە مۇنداق. ئۆتكەن يىل 7-ئايدا مەرىلەند شتاتى دېكرىك قورغىنى ئامېرىكا بويىچە بىيوخىمىيەلىك قوراللار تەتقىقات مەركىزى تۇيۇقسىز تاقالدى. تاقالغاندىن كېيىن بىر قاتار ئۆپكە ياللۇغى ۋە شۇنىڭغا ئوخشاش كېسەللەر پەيدا بولدى. فرانسىيە تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىخانىسى ماقالىدە تېخىمۇ ئىلگىرىلەپ، ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. ئۈچىنچى مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. نېمە ئۈچۈن ئامېرىكىنىڭ بىر نەچچە نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى پاي چەك بازىرىدا باھا چۈشۈشتىن بۇرۇن نۇرغۇن پاي چەكنى سېتىۋەتتى؟ ھەي، جۇڭگولۇق ئەپەندى، بۇ سودىغۇ، بۇ تىجارەتقۇ. ئۇلار پاي چەكنى ئامېرىكا دۆلەت رەھبەرلىرى ساتقان بولسا، بەلكى ئۆزلىرى شەخسىي ئىشىدۇ. سىياسەت بىلەن ئالاقىسى يوق بۇ ئىشنىڭ، جۇڭگولۇق ئەپەندى. ئوخشاشلا ئامېرىكا يۇقىرىغا كاپالەت بېرىپ، پۇقرالارغا كاپالەت بېرىپ، نېمە ئۈچۈن 2019-يىل يۇقۇملۇق تاجسىمان ۋىرۇسنى ئامېرىكىدا تىزگىنلەيمىز دېدى. بىر دۆلەت، بىر ھۆكۈمەت ئاپەت يۈز بەرگەندە، يۇقۇملۇق ۋىرۇس يۈز بەرگەندە ئۇنىڭغا پوزىتسىيە بىلدۈردى، تىزگىنلەيمىز، تاقابىل تۇرىمىز دېدى. بۇنىڭ نېمە گۇناھى بار، فرانسىيەلىك باش ئەلچى؟ جۇڭگونىڭ فرانسىيەدىكى باش ئەلچىسى، بۇنىڭ نېمە گۇناھى بولىدۇ بۇ گەپنىڭ؟ بۇ ماقالىدە سۇيىقەست نەزەرىيەسىنىڭ ئۆزلۈك ئورانى بەك قويۇق بولدى. گويا ۋۇخەن ۋىرۇسى، خىتاي ۋىرۇسىنى ئامېرىكا پەيدا قىلدى دېمەكچى بولدى. جاۋ لىجيەننىڭ، دىپلومات جاۋ لىجيەننىڭ يۇقۇملۇق ۋىرۇسنى ئامېرىكا ھەربىي تەرەپ تەنھەرىكەتچىلەر ۋۇخەنغا ئېلىپ كەلدى دېگىنىدىنمۇ ئارتۇق ۋە ئېغىر ھۇجۇم بولدى. جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى تىۋىتتېرغا يازغان ماقالىسىدا تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: بىيوتېك قورغىنى بازىسى تاقالغاندىن كېيىن، N1H1 بەلگىلىك يۇقۇملۇق زۇكام ئامېرىكىدا پارتلىدى. 2019-يىل 10-ئايدا ئامېرىكىنىڭ ئالاقىدار ئورگانلىرى يەر شارى خاراكتېرلىك زۇكام تارقىلىشقا قارىتىلغان مانېۋىر تەشكىللىدى. 201 بەلگىلىك ۋەقە 2 ئايدىن كېيىن جۇڭگونىڭ ۋۇخەن شەھىرىدە تۇنجى بولۇپ، 2019-يىل يۇقۇملۇق تاجسىمان ۋىرۇسىغا دىئاگنوز قويۇلدى. ئامېرىكىدا زۇكام بوپتۇ، بۇنىڭ ۋۇخەن بىلەن نېمە ئالاقىسى بار؟ كېيىنكى باسقۇچتا تەھلىل قىلىمىز، ۋەتەنداش.